سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زيته فلالي سبورتا وحبرة تخفيزنا لكم قريبنا لنا لمكتالكم بخبر نقدم كاب عصرت حموشة كساب عشران حموشة نحاسة زكايد ناي تحت عشران سلسان عمد تور ديل أفينيغ 250 تقرارنتي كأنجريوم أبزور الدر عشران شدشان هاقرات كساتة فاموخان دما تحبير لهم بمنصور ذكر انكلو إرترا أستراليا أوستريا أوبرن روني ألبس بيلاروس بلجيوم كندا كولومبيا دنمارك إكوادور فرنسا جرمن عباي بريطانيا هنغاري عدتليان لكزمبرغ نيذرلاندز نروي نوبيلي أوكتاين بورتغال روسيا سلوفينيا اسبانيا سويسرلاند زركبون هاجراتين أبزي أب هاجر فرنسا ز سلاسل وردر إرترا بأسلطاني يوناس زكرياس النات علي دمام نمن سيات تقرارمتي ياقوب دبساي بينيام جرماي هينوك ملوبرهان دانييل هابت ميكيل ناتنايل تسفاتيون روبيل تولدن كتخطط مخانا تفليت اللهم إرترا أبز عامت زي أب كاميرون أب سخيراني تحت 20 زلسان عامت نايزور وردر بزر ايتو بلوتس بقعت انكو أفريقايت هاجرايت غانتا تساتافيت نايزور وردر زي كتكون بقي عزلام أزور الدر 10 مدرخات دما كشفن يوم بز مسارات صباح حمص أبز في الموردر تقررمتي كاب مارميندي بزكايد ناي 229 كيلومتر حكت كسلاسل يوم إذا مدرخ سطح قول بمخاند ما ناي بولاتا تقررمتي كعوتلا تثبيتي قبر لهم تور ديل أفينيخ مبل 56 جزيو زكايد زلهم ناي تحت 15 عامت هاجراين غانتات ماكلاين مبرغن افريقا ناب إرترا كأتوا جميرن ركبام يخون بر جيبوتي بأغو كاب زوردر عن صاحبا بمهلام مدبات ناي زوردر حلاف زلاف أغاتي يركب بز مسارات داغم ودبا كجبر مخانو تحبير لهم كساب حجي ناب إرترا آتين زلو هاجراين غانتات دمام سودان كينيان صوماليان بركت زبلا كساب حجي زي آتوا غانتات دمام كلن صباح كأتوا تثبيتي قبرلن أزي ناي تحتي 15 عامت قطمات صباح عربيو أب سادي مسمرة كفلم ኤርትራዊ ተቀራራማይ ክለብ ዳይሜንሽን ዳታ አማኑኤል ገብረ እግዚአብሔር ትማል ሶሉስ ኣብ ዝፈለመ ዙር ቦርጎስ ካብ ዕውት መድረኽ ወድጋንቱ ኢጣልያዊ ጃኮሞኒ ዞሎም 12 ካሊታት ግዜ ድሒሩ መበል 14 ተርታሒዙ ንውድድሩ ዛዚሞሎም ሓደ ካብቶም ንመዳለዊ ቱር ቦልታ ስፓኛ ተባሂሉ ዝካየድ ናይ ግራንድ ቱር ዝኾነ ቦርጎስ ሎሚ ተቀዳደምቲ 156 ኪሎሜትር ብዝሽፍን ውድድር ኣብ ምስልሳል ተረኺቦም ነይሮም ቦልታ ስፓኛ 24 ነሐሰ ክፍል ምዃኑ ድማ ብተወሳኺ ተፈሊ ኤርትራውያን አትሌታት ዝሓለፈ ወርሒ ሐምለ ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ኣብ ዝተኻየደ ኳድ ሲቲ ታይምስ ብምውርዳር ኣተባባዕ ውፅኢት ኣመዝጊቦም ነዚ ናይ 7 ኪሎሜትር ውድድር ኬንያዊ ባርስቶን ሊዮናርድ ብ32 ደቂቃን 34 ካሊታትን ዕውት ክኸውን እንከሎም ኣብዚ ውድድር ተሳተፉ ክልተ ኤርትራውያን አትሌታት ዝሓዝዎ ደረጃ ክርአ ድማ ተስፉ ተወልደ መበል 15 ክኸውን ከሎም ሳምሶም ገዛሂ ድማ ተኸቲልዎ ኣትዩ እዚ ውድድር መበል 46 ግዜኡ ተኻይዱ እዚ ከምዚ ኢሉ እንከሎ መበል 94 ውድድር ጉያ እግሪ ጂሮ ዲ ካሴቦሉዎኖ ኣብ ተመሳሳሊ ወርሒ ውድድሩ ኣሰላሲሉ እዚ ኣብ ዓዲ ጣልያን ዝተኣንገደ ውድድር ኢትዮጵያዊ ታደሰ ወርቆ ክዕወተሉ እንከሎ ኤርትራዊ አትሌት ህዝቅኤል ተወልደ ድማ ንውድድሩ ብ36 ደቂቃ ግዜ ብምዝዛም መበል 8 ተርታ ሒዙሉ እዩ جرمناويت أبال كلب بوندسليغا جرمن بوروسيا موشنغلادباخ نالجيراوي تخلخلاي رامي بانسيفايني كم زعدقتو غليتام إذا أبز وانزي كومنا كتملس تشجيرا زلا غانتم نزود 24 عامت تصاوتاي مسقا 4 عامتات كتصنيحه أفري ما تتركب رامي فرنسايت كلب ليغ حدا فرنسا رينسيو نيروم يغون بر إذا أب عامت سبورت 2018 نوانج فرنسا زعت عتت غانتم فاينانساوي تصقامات أغواني فواب مهلاو دما نبوزحات تصاوتا كتشي تقددات ركب رامي حدا كابهم كوينو نسو أب زخونا شنخ ناي ميدا كتصاوت كم زخيلون يحبر لهم
እዚ ምስ ሞንትፒለር ተጻዊቱ ዝነበረ አልጄሪያዊ ምስ ሬነስ ዝነበረሉ እዋን 25 ሽቶታት ኣቆፂሩ እዮም ንጊንያዊ ኢብራሂም ትራውረ ሲዒቡ ድማ ካልኣይ አፍሪቃዊ ተጻዋታይ ኣብ ትሕቲ አሰልጣኒ ሞንሸንግላድባኽ ማርኮ ሮዝ ዝዓለበ ተጻዋታይ እዩ ሞናኮ ንሓደ ካብ ኣገደስቲ ተጻወትቲ ስፓኛዊት ክለብ ሴቪያ ዝነበረ ኣጥቃዓይ ቬንየደር ከም ዝዓደገቶ ትገልጽ ኣላ እዚ ዜና እዚ ምስ ራማዴል ፋልካኦ ንስታዲየም ሉዊስ ክልተ ናይታ ጋንታ ክገድፎ ኣብ ጥርዚ በፂሒሉ ኣሎ ተባሂሉ ዝውረየሉ ዘሎ እዋን ዝግለጽ ዘሎ ሞናኮ ንዊሳም ቬኔደር 40 ሚልዮን ዩሮ ዝበፅሕ ገንዘብ ከም ዝኸፈለትሉ ብተወሳኺ ይሕበር ኣብ ላሊጋ 3 ዓመታት ዝገበረ ቬኔደር ምዛ ኩነታት ካብ ግዜ ናብ ግዜ እናብኣሰ ዝመጽእ ዘሎ ፈረንሳዊት ክለብ ንሓሙሽተ ወቕቲ ዘጽንሖ ውዕል ከቲሙሎም ኣብ ወርሒ ሓምለ ናይ 2016 ካብ ቱሉዝ ምስ ሰብያ ተጸንበረ ተጻዋታይ 138 ጨዋታታት ምስ ጋንታ ኣካይድዮም ካብዚ 7 ድማ ሾቶ ኣበርኪቶም ናብ ሞናኮ ምስ ገጋሪ ሓጎሰይ ወሰን ይብሉን ኣብዛ ጋንታ ኮይነ ተመክሮይ ከካፍል ድማ ባህግልኒ ዘይፈልጦ ክፈልጥ ድማ ተሃንጥየ ዘለኹ ሞናኮያን ኣብ ልዕለይ ከምቲ ርእሰ ምትእማን ይሕጅሮም ዘለዉ ኮይነ ከም ዝዋሳውን ቃል ይኣቱም ክብል ድሕርቲ ናይ ምስግጋሩ መስርሑን كون مخانو أرديوم ريال مدريد نقيار حلا ولداتا أندري لونين بلغاح نابريال بالادوليد كم سردتو أرديام زودي 10 عامت يوكريناوي حلا ولدات نابريال مدريد أبكتشن 10 تشمونتني تتسنبيروم نسو زي حلف عامت بلغاح مس ليغانز تتصاوتو كينو كساب حجي أمرجا زينادين زيدان كأتو أي كالن اتمغنياتو أسلطاني زينادين زيدان رئيسا متأممانو أب حلو تلدات تيفي كورتوا كيلر نافاسن جيرو بمهلاو يوم لونين اب نايت 10 عامت وانچ عالم استخايده ጾታት ተሃገሩ ዩክሬን ንደቡብ ኮርያ ረቲዓ ሻምፒዮን ድሕር ምዃና ንሱ ኣብቲ እዋን ዝበለጸ ሓላውልዳት ብዝብል ስያመ ወርቃዊት ጓንቲ ንኣበርክቶኡ እትገልጽ ተሸሊሙ እዩ ድሕሩ ከም ዝግለጽ ዘሎ ግን ኬይለር ናባስ ቅድም እዚ ምዕጻው መስኮት ምስጋር ተጻወቲ ናይ ስፓኛ ናብ ሚላን ክሰጋገሪዩ እናተባህለ ይዕለል ብምህላው ሪያል ማድሪድ ኣብ ሻቅሎት ከም ዘላ ይንገረላ ይኹን እምበር ዚነዲን ዚዳን ነዚ ዝምልከት ክሳብ ሕጂ ዝኾነ ይኹን መልሲ ኣሃበን ደሎ ريال مدريد تقداسمت يحديراتلو زلا أبال هاجرايت غانتا نيزرلاندز دوني فان ديفيك أب أياكس كتسأنح كم زلالي أفريتلهم زود 20 كلتان عامت تسعاتاي ريال مدريد مس آن متنبار مس غانتو ركبات تكايد الله أب زبالو لزولو غزي نسو دلايو أبتا ماميقو زعبي لاغانتو كتسأنح كم زلاليو آن تسيرو زولهم ريال مدريد بوخل ملو بلتس غانتا مخانا يفلتين أنا جن أب كتماي أمستردام كتسأنح مريت اللهم أياكسون ناتا تسبق اللوام كبليو جينا مس اكس زلو فقري كم زي ودم مس زيغو سبورت استباهله مع كان زينا اب زغبرو علال اتي نيزرلانداوي ارديوم نس وسيغو وشت اي زبلني يسمع كسابكم زخونه دما جينا اب تاغانتا كوينه بقعتي كدلبليو وطناي دق غانتاي اسلطانيين حلفتين كلهم بفصم اي منون يمبال دما اب لعلي غانتو زلو كبري انصيروم أبز حلفة أياكس نماتياس ديلايخت ناب جيفنتوس نفرانكي ديونغ دما ناب بارشلونة بمشاتم أزيو ربح زبالة غنزب رخيبايام ولكوا أكايت تاغانتا نتتصاوتاي بمشات كاب اتواتو غنزب كرخبو مدب انتنبرم يخون بر أبز غزيزي بزيد لايو نابزو خونت غانتا كم زي شتو أفريت أمالو يبهال زودي شامبيون بريمير ليج عدي انجليز زحلف عامت زلفت مانشستر سيتي ابتتصاوتي مغزان مسؤ بزتحازن قدايات قبرنيا كوينا مركبا بفيفا سف زي بالمقطعاتي كم سبين لا يحبر اللهم زاب سبت اقا اتون ننقانتا نتي بمحبر كعسوغري علمنا نزوات حقي بمتحاسها قداي كوينا زلم كم زفلت فيفا زخونة تحت 10 عامت زي ما لتتصاوتاي نعوز ملكت قطعتات كمال زقدد عنك اتيزلوم يخون نمبر مانشستر سيتي نتي قداي بعتوب كيرايت شلتنت بزتحوسناتا أكايدا من ريحيتياك تقعد سنيحم كاب غزينا بغزي بتقبرو جيغاتا دبا 315 مليون باوند زبصح متنا ገንዘብን ኣብዝመጽ ድማ ዝኾነ ተጻዋታይ ከይትገዝእ ተኸልኪላ ምህላዊ ዝግለጸሎም በተመሳሳሊ ዝኾነ ምኽንያት ዝተፈራለያ ጋንታታት ከም ባርሴሎና ሪያል ማድሪድ አትሌቲኮ ማድሪድን ቸልሲን ዝኾነ ተጻዋታይ ካብ ምግዛእ ኣብ እዋኑ ተኣጊደን ምንባርን ኣይርስዕን
ኣብዚ ቀረባ እዋን ዝተዓጽወ መስኮት ምስግጋር ተጻዋታ ዓዲ እንግሊዝ ቸልሲ ፈጺማቶ ብዝተባሃለ ዝተመሰርተላ ክሱን ዝኾነ ተጻዋታይ ከይትሽምት መታን ብፊፋ ክትትል ክግበረላ ይጸኒሖም ከም መርኣያ ናይዚ ድማ ብብዙሓት ዘገድስዋ ተጻዋቲ ከሲራ ተሪፋ ኣባላት ላሊጋ ስጳኛ ዝኾና ባርሴሎና አትሌቲኮ ማድሪድ ሪያል ማድሪድን ኣብ 2014 ተመሳሳሊ ዕጫ ኣጓኒፎን ነይሩ ምክትታልን ምቁጽጻርን ስነ ስርዓት ኣብ ፊፋ ድሕርቲ ማንቸስተር ሲቲ ኣብ ኣስካብ 19 ዓንቀጻት ወጻኢ ፈጺማ ዝበሎም ማንቸስተር ሲቲ ኣብ ዝመጽእ ዝኾነ ተጻዋታይ ክትገዝእ ከም ዘይትኽእል ውሳነኡ ኣመሓላሊፉም ድሕርቲ ውሳነ ድማ ኣካየቲ ማንቸስተር ሲቲ ይግባይ ከም ዝብሉ ኣረዲኦም ኣለዉ ይኹን እምበር ሲቲ ካብ ሓቂ ዝረሓቐ ኢላ መርትዖ ኣቕሪባ እንተተረቲዓ ድማ ካብኡ ዝኽፍእ ስጉምቲ ከይውሰደላ ክኢላታት ስፖርት ስክፍቶኦም ይገልጹ ዕውቲ ኮሚኒቲ ሺልድ ዝኾነት ማንቸስተር ሲቲ ጽባሕ ቀዳም ምስ ቶተንሃም ናይ ፕሪምየር ሊግ ጸወታ ከተካይድ እያ ዕውቲ ሻምፒዮንስ ሊግ ዝኾነት ሊቨርፑል አንጻር ንዩሮፒያን ሊግ ዝሰፍሰፈት ቸልሲ ኣብ ዘካየዶም ናይ ሱፐር ካፕ ኤሮጳ ጸወታ ሊቨርፑል ንቸልሲ ብፍጹም ቅላዕ ረቲዓ ሻምፒዮን ኮይና ኣብዚ ንፈለማ እዋን ክልተ እንግሊዛውያን ክለባት ዝተረኸባሉ ጸወታ ዝሓለፈ ሰንበት ኣብ ፕሪምየር ሊግ ብማን ዩናይትድ ዝተዋረደት ቸልሲያ ቀዲማ ብመንገዲ ዥሩድ ሸቶ ኣመዝጊባ ቸልሲ ብመንገዲ እቲ ንቀዳሜት ሸቶ ዝቐረበ ፑሊሲች ኣቢላውን ንኻልኣይ ግዜ ንልዳት ሊቨርፑል እኳ እንተደፈረት ካብ ጸወታ ወጻኢ ብምንባራ ግን ተሰሪዛ ጸወታ ድማ ብመሪሕነት ቸልሲ ንዕረፍቲ ኣምሪሖም ድሕሪ ዕረፍቲ ሊቨርፑል ግዜ ከየጥፍእትያ ብመንገዲ እቲ ኣብ ኤውሮጳዊ መድረኻት መድሕና ዝኾነ ሳዲዮ ማነ እተመዓራርያ ሸቶ ኣመዝጊባ ድሕርዛ ሸቶ ኣብ ምዱብ ናይ ጸወታ ግዜ ዝተመዝገበ ተወሳኺ ሸቶ ብዘይምንባሩ ጸወታ ናብ ተወሳኺ ግዜዩ ኣምሪሖም ተወሳኺ ግዜ 7 ደቂቕ ምስ ተልዓሎ ሳዲዮ ማነ ንዑ ንጋንቱን ካልእ ሸቶ ብምዝጋብ ንጸወታ ዝዛዘሙ መሰለ እንተኾነ ነቲ ብመስበርቲ ተኣሊ ዘሎ አሊሰን ቤከር ተኪኡ ተሰለፈ ሓላው ልዳት አድሪያን ንኣጥቃዒ ቸልሲ ቶሚ አብርሃም ስለዝሓንከሎም ቸልሲ ፍጹም ቅላዕ ረኺባ ጆርጊኒዮ ድማ ኣይተጋገን ሓላፍነት ወሲዱ ኣመዝጊብዎም ብድሕሪዚ ሸቶ ህይወት ዝረኸቡ ተጻዋቲ ቸልሲ ኣብ ዝቐጸለ ደቂቕ ሓደገኛታት እዮም ነይሮም ዝኾነ ዝተመዝገበ ሸቶ ብዘይምንባሩ ግን ክልቲአን ጋንታታት ናብ ፍጹም ቅላዕን ኣምሪሐን ሊቨርፑል ንዝተዋሃበ ቅላዓት ከተመዝግበን እንከላ ቸልሲ ግን አብርሃም ንዝተዋሃበቶ ቅላዕ ከመዝግባ ብዘይምኻሉ ሊቨርፑል ተዓዋቲት ሱፐር ካፕ ኤሮጳ 2019 ኮይና ናይ ጸወታ ዘመኑ ኣብዚ ክረምቲ ድሕሪ ምብቅዑ ብቐጥታ ኣሰልጣኒ ናይታ ክትጻወተላ ዝጸንሐ ቀጠራዊት ክለብ ኣልሰድ ኮይኑ ዘሎ ስጳኛዊ ዛቪ ሄርናንደዝ ቀዳማይ ዓወት ኣብ ዘመዝገበሉ ጋንቱ ኣብ ዋንጫ ክለባት ዓለም ሱታፊያ ኣረጋጊጻላ ኣልሰድ ምስ ካልእ ቀጠራዊት ክለብ ኣልዱሄልያ ኣብ ካልኣይ እግሪ ርብዒ ፍጻሜ ሻምፒዮን ኤስያ ገጢሞም 3-1 ተዓዊታ ቀዳማይ እብረ ማዕረ 1-1 ተዛዘመ ኮይኑ ኣብ ኤስያዊ መድረኽ ዝለዓለ ደረጃ ዝሓዘት ቀጠራዊት ክለብ ኣብቲ ኣብ ወርሒ ሕዳር ቀጠር እተእንግዶ ውድድር ዋንጫ ክለባት ክትሳተፍ ብምዃናያ ኣልሰድ ነዚ ክብሪ ረኺባ ዛቪ ንጋንቱ መሪሑ ዘካይዶ መበል ሳልሳይ ጸወታውን አንጻር አልዱሄልዩ ክኸውን ኣብ ናይ ቀጠር ዋንጫ ዕውታት ዕውቲ ዝኸበርኩም ተኸታተልቲ ዩቲዩብ ቻናል ሲነማ ሰመረ ንምክትታልኩም እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊናልኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን